عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن بغرام تحديد النار ما يكون النار ما يكون عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن عين الزانن بغرام تحديد النار ما يكون النار ما يكون يا بنتكاي وعزل عيب بحثي سنة حسان وريتهم أمثلتي أنجلت في أبنو حبيبو أميتنا وسيو كبرمبو نجزانا قبرادسو نجزانا قبرادسو نجزانا قبرادسو أميتنا وسيو كبرمبو نسمعنا عين صلاتنا قدنا يونمبر ما استزانينا دحدح مصوفرة درتنا كتبة دولنا بحضر حوخنا كتبة ولا باش غيزة فتت العدة تفاني ونهو حنت خيس لبه كم تحلو سنتنا يابا كان دي الفتحي أبنو حبيبو أميتنا وتخدمنا نجزانا نجزو عيني حسان عيني تتابعي عيني ننقيرو كتلمت مساي عيني سلمات كيرو قدما كنت مسمت عنا سعيرنا صلا دلونات دلوناتنا دلونات دلوناتنا دلونات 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 ذهبنا هلاونات دلوناتنا دلونات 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 ذهبنا هلاونات دلوناتنا نديو ما كسبتنا يو خبلنا نديو يو خلنتنا وتروات تنكب وتروات تقال عدم كغوسكيس كاس ماسكي كاسالو وترودلو دلوات حدا مسرح كوينا سكرنا يو أمبار كمرات سكامتنا وترولنا بكسكاس كبرتاتنا من غاز نقرنا سقلي بدلو جاتنا سيات دالويو سيات دالويو ሚኒስትር ጉዳያት ወፃኢና ኤርትራ ንሳቶ ሚኒስትር ዑስማን ሳልሕ ተራኺብካ ምስቶም ስታፍ ኣብኡ ዘለውን ርክብ ኣካይድካ ከም ዝነበርካ ዝዝከር ኮይኑ እስከ ቁሩብ ትለይ ብዛዕባ ትሽዑ ዝነበረ ኩነታት ከተዕለ ንደልየ ኣለኹ ምክንያቱ እንታይ እዩ ነይሩ ከመይ ነይሩ እሱስ ክሪኦ ደልየ ነይረ እስከ ወስበለና ኣብኡ መቸም ሰላም ዳሕረካ የመስግነካ ዕድል መሃብካ نخلهم تم سمعت خا نخل إيرتراوي سلامتا صبوناي نتصانت جزء حليفو همتن لعلي دست بالكونات حليفو تي نعطي عدد إيرترا مخاد أبي إيرترا خد كحال مجمع جزء نتمتحف من اللاي كم أزيو قداسي تبقسون أيتي خجبرز دلي سرح إيو تي علاماتات نايتي خجبرز دلي نجارات بزحي حنت نجارات خانتين بزح نجاراتي هذا نتي علال نتي conversation متسسع زعبة تاريخنا إيرترا خم زعبة كوماو إيرترا زعبة دبلوماسنا إيرترا حدش من كساس من مالتي كلاي مستي زلو دبلوماسياوي الرائعات أبوشتي إيرترا بتم أقول له ناي دبلوماسيا معكنات انت كم تمثل رديت مركب رديت رخيبكات ناتهم رديتاتهم تاي كم بخان مفلا ناتنا رديتاتنا محبات نابي يبلو خمزر له نخرد أكا بخمي جرم كم زرقنا ها نخفلت كابو شعو اتمقد خمس دخل بدها الحجي نابي خير كم زر له حجي زر رديتات نتي كستايل يكون نتي ناتنا تراي درحبه ويكانوا تراي درحبه يكون نخلو إيرتراوي أبدأ قال له وش تدار له
نقول توصعتنيا ناي يوروبيان بلوم ايجيان بلوم ناي امريكا بلوم ناي يوروب بلوم رخيبكا ترديتاتكا تمر حدا نخخون سرح له خنتات مفتاري هجي زيتي حدا خبت علامات هجي نازل خمي غيركا تغبرو يتنغر زي كله ابتي حفاشن كاي ودا بتاعت عندي جن نعون ختكبر تمصحف كم بقس خون ماتي كم زرارب خون كم رستي كم راخبي خون ماتي وجي حدا خبتي علامه بخم غيركا اختردو تخيل هذا نغير نعاي بزعبانا ايرترا تاريخ سلازخونه اب ايرترا خيتكا بزعبو اختزارب كلها بتعمي داسي دبلك احمد انا راري مهنياتو خم ايرترا متن حدا خب ايرترا بخساجر وتبقيس الوصه كسدتنيا زنبره تمليسو مصحف صحيفو مستي مس حزبو بحساب كوينو نت نجر نبل عالم كزرغو خيل كله خفتن كله بتعمي دستبل نجر ينعي دس يدبلني هلاي نجر كا تهزبي اب ايرترا دلو تي اب دغر قبر زنبره سرحات نا ايرتراوي فتنتات بزين احنا حجي درجه بصحنا يدلنا سقاب حجي بدن بغيرو بطمر تردو خوينو هيسمعنا نعي حجي نعو حدا سلم هابي نير مالتي اذا خما بقس غير كان دحر وسيلكايو تابشعو انتاي تغيرو اي دلو بقدامنت تمصحف كبيركا تحت ما بتعدي فقادات كميغركا توص دحراي كميغركا تزرغحو زيتات كله ناي غزارسو تشالنج انت دلو كنت وانا نجر نت ابدغ دلو ابتي وشتي دلو ايرتراوي وصاتنيا كميغركا عدمكا كم تمصو حجي ابو بزح متحبارات بتي زلو اكالات ناي منغست تكالات رخيبه نخلهم كوصحم كيله دحراي اواتطو قبلمو قالو حتى تلقات هاكستان قبلو كيوزه حجي قندي نايتي زرخب كايوم امباسيتات قرب تليناين نناتهم قرب حبريتا كتبنا يدلي تسالك نريو خلنا مجمريا مس منستري حبريتا منستري فورين افيرس نايرترا ترخيب كان يركا اتم سبات كما يرخيب كايوم بجكا منستر عثمان صالح نفلد بزحنا نبر توم دغدلنا انتم قالوا تاين فلطومني ناس لذي كما يرخيب كايوم اسرار حناتهم just give us some impression نايتي ابو زنبركا كنتات كمان يرو قربت الليسي اساسي دس بلتني يعني را لكله بس منستر ترايدي كونس مستم ستاف من رخاب كاون قال كابتن دس بلتني نت يعني را وقت قدام علامه خيدنتي فورن مينستري اوفيس منستر عثمان ابتعف ابغزو خيده ابتي اوفيس خيده خو حقه ازيد دليتي انا خبز قبر يزدلي دلهو نتم كلهم بزدلو امباستات قدام لي متحباركم دليل زدلي نسب يبني تطويل ما خلو زدلي نسب يبني اجي كباتا سرح مستي زدلي اكل كزارب جميره مالتي اجي ابو دلو ستاف ويكا دايفرسيتي ناي ستاف بزحيو رديتهم تبوي ريسيرش فاسيليتي لهم او ناي تنتنا ويكا ناي انفورميشن ترخبوا لخنتات تسعروا لخنتات بزح ابو تسرح لهم امباسادرات ناي محجي ناي قدما كان استفر عليه عدتات ستراي يكون قنصلاو قدات تباهلالو ناي ايرترا نسخه بتطا فيتشا ابتي عند عين مالتي ابو قنصلاو قدات له حدا وردنكيل حبته دمرحو نسخه بزعباتي زلو ناي قنصلاو قدات تسرح مركب ون حبريتا مهب كان نسخه حدا خستاينير هجي كله استطاع زيتي اكايدا بزحات له من اسات له بزحات تمن اسات كا صبو افلطو دلهم تقدستي دحراي صبو دايفرسيتي دلهم اوشتي تخستاي مالتي نتخنات تعاند غورز نوركو تشعو ابزا اخيبات قايد يكون قدميو مساعتهم رخكبات ويكات زغورز نوركو ناتي تعزبتتات كستا هونن قليلا هونن اب نتناتنا رديت ناي غوصاي غدات بتعمي صبوي ግን ሓደ ነገር ክትሓሓስ ትደልየ ከምስቲ ኣብ ደገ ደሎ ኩሉ እቲ ደረጃ ስከፍ ክብልሲ ትደልየኻ ፅቡቅ እቲ ደረጃ ግን እቲ ኮሚኒኬሽን ሕጂ ድሮት እዩ ካብኡ ተበጊስና ሽዑ ካብኡ ተበጊስና ንኩሎም ነቶም ናይ ተርኪ ይኹን ናይ ህንዲ ይኹን ናይ ቻይና ይኹን ናይ ራሽያ ናይ ጣልያን ናይ ዩሮፒያን ዩኒየን ዩናይትድ ኔሽንስ አፍሪካን ዩኒየን ኩሎም ቶም ናይ ኣሜሪካ ዕድመ ሰዲድና ኣሎም ማለት እዩ ሕጂ
كلهم كا متيم بجكا تاني أمريكا متصعد ليتم أنا تصحفات ناتي نا أمريكا وقس كوينس لذرهبكو أنا متصعد اللي نجن مس كستامس كونكا زي مسودا كانتي ناتكا خستاي بوك لاونج بدحري يجن كرهبة كذا اللي لاتني بدحرتي بوك لاونج مسناي تشاينا قدم مسناي تشاينا تراخيبه مجمريا تراخيبه مساعتهم انتهى تقبر ترليلهم كله تدليتين جريهم مالتي دحراي تي ابتي مصحفتي يوم كلتيو تي حدا the history of the US and Eritrea yeah تخلعت هذا حداش the struggle is long and victory is certain yeah basically تاريخنا إيرترا ويكا إريترا for the dummies إريترا for dummies كتبلت غير هذا تريد لها كم زي يتنا إيرترا facts كم زي encyclopedia ويكا dictionary ويقاله facts تعمته إذا حجي بدنبي بزح سمعت ناتي تقولوا مهنات بزح حدش تاريخ زي رقم كله سلاز نبرة بزح ناتي سمعتها تأتي إذا كن كم زي ملالي نا إيرترا أم العالم إيرترا ما نمسك كوبا دخل بعلون ترديو نا إيرترا خنا تنتاكم بس ترديو هجن عوم بيبام متيم أبتي بعل مالتي دحراي مسببو مسماتو زناي تشاينا حجي كلتي وديومو تي تشارج ذا فيرس ناتم سوديو كومبليتلي شم ديدو كمان كتبت خير دحراي متيو خمت هلا بتعمل اكسايتد كوين متيو فيديو حيزهم تسيلهم كم سرعه شير كما يقرم غبرو خمس نبرو ابتغستاير اخاخا دا هو خيدا بدحريو رخيبيوم ابتي امباسي بتصبو قرم تقابلومني بطعمي بتصبو قرم تقابلومني يحقس بز حقس هاقبابي تقابلومني السواء ابتوشتي ناتو امباسي اتي خطري كلا خاتن هاتم اكايدا قبابلا التحساسبا قليل اخونا نساتهم دليتهم حجي بحصيرو مسيرترا رخكباتهم من العالي ابزل على درجه نخبص حواي يتخلايكا ايرترا بفلي عينتها قباب كم دري واي من خاطري تناي ايرترا كايداسي مس تشاينا مستناي تشاينا تاريخاوي كايداسي دمساسل نغرات አለው ቲ ኤንቸንት ናቱ ሙኻን ብሙሉ ምስ دمساسل ነገር አለው ሕጂ ኣብ ኤርትራ ዘሎ እንታይ ዝበሃል ኣራያ እንዳ መሓይሹ ኣብ ዝለዓለ ደረጃ ከብፅሖ እዮም ደልዩ ቲ ውሽጢ ቲ ኤምባሲ ክትሪኦ ከለኻ ገፍሑ ብጣዕሚ ዘገርሚ ኣብኡ ብዙሕ ነገራት ኣለዎ እዚ ኮንፊሽየስ ኢንስቲትዩት ዝበሃል ኣሎ ትማለ ኸማን ክስታይ ገብሩ ሕጂ ካልቸር ብዝተፈላለየ ነገር ንኤርትራ ክትሓሕዙ ብዙሓት መንእሰያት ኣብ ዓዶም እንዳወሰዱ ኣብ ኣርቲ ይኹን ኣብ ቢዝነስ ይኹን ኣብ ዝተፈላለዩ መድያት ዝካፈለሉ ዝገብርዎ ነገራት ሕጂ ነቲ ፅሑፍካ እዚዩ ኣብ ከመይ ገዳሲ ገይሮም ስለ ዝረኸብዎ ናይ ኤርትራ ታሪክ ህዝቢ ቻይና ፈሊጥዎ ይፈልጥን እዚ ግን መጀመርያ መበገሲ ፅቡቅ መበገሲ ሓፈሻዊ ስእሊ ብደንብ ክህበና ነገር ስለ ዝኾነ ሲ ኣነ ሓደ ካብቲ ድሓተትክዎም ነዚ ከመይ ጌርና ኣብቲ ዓዶም ንዝርግሖ እዩ ንዕኡኻ ንክትሓባበሩ ክስታይ ገይሮም ኣለዉ ተሰማሚዖም ኣለዎ ማለት እዩ ብዛዕባ እዚ ናይ ትራምፕ ኣድሚኒስትሬሽን ዝገብሮ ዘሎ ድሕሪ ሕጂ ብከመይ ገይሮም ክቕበልዎ ክሕዝዎ ከምዚ ደልዩ እዚ ኩሉ ተዘራሪብና ማለት እዩ ኣብ ዝርዝሩ ከይኣተኻ እቲ ሓፈሻዊ ዕላምኦም ግን ድሕሪ ሕጂ ንኣሜሪካ ስኢሎም ኣይክትፅፍዑሉን እዮም ዓይነት ግብረ መልሲ ተዋሂቡ ብጣዕሚ ስትሮንግ ኣባ ሕጂ ኤማ እቲ ሪኻ ሕጂ ካብቲ ንሕና ኣብ ሰርፌስ ሌቨል ንሪኦ ዝነበርናን እቲ ኢንዴፕስ ዝነበረ ኩነታትን ብዙሕ ፍልልይ ከም ዘሎ ይርኢ ኣለኹ እንታይ ክብል ምዳለኹ ሕጂ እስከቲ ንስኻ ዘንበብካዮ ናት ዳይሬክትሊ ብዛዕባ እቲ ኤንካውንተር ኦብጀክቲቭ ናትኩም ናትካ ኦብጀክቲቭ ዝነበረ ነታ መፅሓፍ ከመይ ጌርካ ነቲ ታሪክ ናይ ኤርትራ ብተገዳስነት ከም ዝርይዎ ክትገብር ነቲ ታሪክ ናትና ከተመሓላልፎም ካብኡ ወፃኢ ንስኻ ዘንበብካዮ ካብቲ ንሳቶም ዝሓስብዎ ምስ ኤርትራ ዘለዎም ዲፕሎማስያዊ ዝምድና ኣጠማምታ ኣብ ልዕሊ ኤርትራ ምክንያቱ ኣብ ናይ ቱርኪ ከይድካ ነርካ ኣብ ናይ ገለ ኣውሳይድ ኦፍ ታ ናይ መፅሓፍ ፕሮጀክት ወፃኢ ንስኻ ዘንበብካዮ በቲ ንስኻ ዝረኸብካዮ ዕድል በቲ ንስኻ ዝመፃኻዮ መንገዲ ኣብቲ ሃገር ዘለዎም ኣጠማምታ ናቶም ፕላን ርክባት ገለ ካብ ዘንበብካዮ ኤርትራሲ ምዝየን ሃገራት እዚኣተን ርክብ ከም ዘለዋ ንሰምዕ ግን ንስኻ ቁርብትለይ ምስቶም representative ናይቲ ሃገራዊ ስለ ዝተረኸብካ can you tell us more about ኣብቲ ጉዳይ እቲ ከይሰገርና ከለና ማለት እዩ እቲ መሰረት ምዝርጋሕ ናይ ቻይና ኣብቲ ቤልት ኤንድ ሮድ ኢኒሽቲቭ ድሕሪ ኣብ ርእሲኡ ኣብቲ ናይ ብሪክስ
ዝተመርኮሰ حجي نعو هم يجرم كم دسوا حلو تناير تراجع خاص قبل كنا حياة مهانو أبت خبابي يفضوا أرين سترة ريكونة تناير تراجيو بوليتيكاوي رول أبت خبابي أنت كم مهانو ترديو مالو تمرجع عن أير تران تاكم مسؤول أطبقهم فليت أمالو حجي نوي حامد ركب أنا حوامي مسير ترى حجها بزل على درجة خسر حلو دخول خناتات يوم تتاحي زمر اللونة نجر ناير ترا بوتا ناير ترا كده أو قليل أيقونن نزي كما عبد الوام زداريو نزي نتناي حزباو قدات بولو ناي مانيفاكتشرين بولو نتي بيرترا تطعيمهم نابتخباب خبط صحوة دخولون ساوث السودان إثيوبيا نمنشمون السودان نتشاد سنترال أفريكا ريبابليك نسكول استطاع هذا مهنياته إرترا نعوم أفدقة بتي إنديان أوشن متيخا بتي عربيان سي متيخا باكستان تبقسه باكستان لهم حدش بورت دمسة غوادار بورت البحر لخابو كي وتيو نبيداتو بانديان اوشن بعربيان اوشن غيرو تغيلنا بافريقيا احمد صخلو وهنا بكينيا سيشلز سوماليا جيبوتي إرترا ينمت السودان كاتوسر نيكست كله بويداتو هجي كابز كله سوماليا بلا كينيا لبيت خيط كم زلا تسألوا أنا بينتك أنت كم مسر لفلتينا هجي إرترا بزح وحسنة تهبهم يا نعو بزرع على درجة هم زريوه مسؤول كم تسرحوا تي متى رخكباتهم توشتاو رخكباتهم جن أنت كم هانو خد زرزرو دينا أبو خل خارج دي جن تي علامة أنت كم هانو أبز استبقى سلسلة زخانة دليتهم كام ملو مسيرترا كسرحيو نسيو زين أي جرمن أولاف يدبال زين أي جرمن ambassador ويكا charged affair أبير ترادر لي مسوي حد ساعات الإسرائيل عندهم تزاربنا تي مزي سراح بكو زر الرب طعمي دحقوسي مهنياتو بوزح تي ناتنا خنتا تابو أب جرمن كخيد تسانحي بخمي جيرو خمدريو كتفوتو بطعمي قداسي كمت أن العلا قداسي حجي كمت عن تويد والقام بقسي ناتين تا كمخانور يخير لها حجي ناتهم رديت زعبا إرتران تاي مسل هجي انتهي له أنا متي أبو أختي زارب كله هذا سمعكو زربا بزعباتنا إرتراوين دفولتو رديتاتي ناتي الرقاقيت كالي إيلوني هجي حدا خبت استزارب كو زربا انتهي أبتي اسمع له خطبه بيرفكت يسمع له دمصها صبغ له باي وجن بيرفكت له فيدباكس كهبو لايك جبرو شير ما جبرو زي بزح إرتراوك سمع زقبايم هذا جزء أبا خلقاي ما قد كسلها موراتنا أبي له نابلي وزمار تزبنا هذا جزء تي مهور كما تقول حبري تاكب كله جن for whatever reason كروبسي بزحكم عرارة زقبالله زي lecture زي زربازي أبزخونه بوتاك ترغبت خلاه يكونن بات بزح سرح كم زد لنا يوناويت جن زي نبار سرح سلزغونه تساقم يبلونا مقاتل جن زي سب بزح كسمع زقباء كويني يسمعني حدا ناي دراما 7 تدمتني يرى ترسمي كلتاش 13 إيزي اللي متعكبني يرجن فلتات كل زي كبد زبالة مخانو خان فلتينا غسل ما أنا دحان كم نفسي كم مور غيري وستاني دحراي مهناتو تناي مهور دبال نجر نتي شقوار دانغا نتي حفاشنا إرترا اختاش لزقبر الليتيست هذا خسلز غون ملا علم بخم عينة الرأي سلز الرأي أنا نحفاش سبيه بخم جنة تودانا يتبوغن وما بقول نيت حفاش كأسلز غونكو وتبصر حال سرح نحفاش سرح anyway تا نايزنا جرمن charged affair أولاف كرميو ناي allo دق دبال German Eritrean Society دبال allo German Eritrean Society دبال allo درك دبال سواء allo أبتنا متحف مخفات ماتيو 10 متحف تيجازيو خيدو بزعبا نا إيرترا تاريخ كابشن 1970 أتحيزو إيو
بزعبانا إيرترا قد أبجزي قدلي نإيرترا كتاتولو نيرو حجينا إيرترا جيرمان سوسايتي لو نعو السوب دنبيو ستايل قبل تسرح مالتي حجي يمتسي وزح جزي أبي إيرترا جزي أحلفي وزح جيرمان وين أبي إيرترا يموتيو حجي بزح نقاري نقيروني بزعباتي ناتم أورغانيزيشنز أب جيرمان ناي إيرترا ناي جيرمان ركب نتاكم بس ناي إيرترا سوسايتي أود له حجي كنقرأ خلاه بزعبا إيرترا وين كزارب كله نا إيرترا وين أكيد أنت كم مثل كل إيرترا خود خلاه خاب إيرترا بحيل تلفي واتي فبدليتي كونن واتي فتي كونن واتي تلفي واتي كلا نقدر هوات ناس قام كل يصير كم تنبره أبي إيرترا وخنا عب خلنا ما أتي أنا هذا عب خلوب سبعات انتهي مثل كم تنبره كساي كوين مالتي هراي حزب إيرترا أبزغون عد خير بحدا يتنبر كم فاميلي بعليه ديكونه بقلة ديكونه بحنساب دا نبره أب كلن دا ترى قلتيفو نتي هوات ناتو أبزل على درجة دبسها حبرة سبي هجي أب حدا خبت أب ندهبكم أب واشنطن دي سي أب كل تشح مالتي تي نايجي ورار ويانه نتناي تي بي ال اف منشون بارنتم صدقوا أب تجي تزبير ترى تأكيبو أب واشنطن دي سي أب حدا مشيت 5 مليون كوات خلا إثيوبيا وين كاب عدل فاندريزين قبرني رباب تتقانا أب كالو هوتيل أب تجيتس 4-5 شطرة كوات أخيلهم حجت كونتراست ويكاتم فللي سبب كندي نا إيرتراوي صنعت determination ويكا توفاينت كمهانو عردية حجي إذا كله أنا دزاربوز نوركو أب قمت تيو خزارب كله خرخبنا خلو مسترحبنا انتايلو أنا حدا نقرنا إيرتراوي عند قرمان نسيلو تهاجر أبوشتي تي أبدا قرلو إيرتراوي كله كم حارب يتسب كويني زنبر كم حارب يتسب كويني زنبر كله كايلو حدا أنا نزم سواد خدو خيدة زاربو قدم مخادم مستمرسو زاربو كله تي أبي إيرترا حدا هبتام حدا دخايل تي نابرا تي شكر يخون تصبو بحدا يدكافلو هزبي إيرترا يدكا بنقاب كله تزبرت صناعات ترى خلو نايتي فاميلي بيتسبيلو بكله إيرتراوي نتناتو فاميلي بتعمل صنع علوة صنع تراي لكونه بحر تسرح مس هاجر مس كوميونيتي تحايز تسرح له شعوب مس من تاجر هو مثلكم سعدوا النتاطير هو مش جرمن النتاطير هو أجاب جرمني له إن أنا قدمت فاميلي باند فاميلي سترونج فاميلي نيرنايلو أجي سير يتفاعل له حدا هاجر ملكيعو زبعلو دبلن دولة نجاريزك وبعلو زارب دولة نجار حدا هاجر ملكيعو بيتسابي أتي فاميلي فابريك مسردنا فاميلي اللي هرتا فيه هاجر كتودق ودقتها يدري زينة خانر إذا لنا بجرمن نزي خنا مت كنفتن كنكلا لنا دحسن أن نجارنا جرمن نزي دحكسن نجارنا زي نايرترا أنا خبت خلقني إيرترا بيجي كوفيد متيلو أبز خدنا حيدا لخون كمتسون حيدا لخون نيرة دارجا نتيبو نيتي حلاف النتيجة جن حسب بس متأخويله حجي نتناتي كإكستند جيريس حجي كمان إكستند جيريس له هذا قابتناتي ميشن نتي نجر نتي مصنع ناي إيرترا جرمن ركب أبزرع على درجة خبص حجي بإيميل إكسشينج قبري مساي كل جزء زعبازن أي ترافل بان انتاي خمية أفكتد قبرا كوميليت مالت صحيف الله يحجنا منه أجي انت أنا مباليتي حنساب ركبت نسبة الكايو قصال ندلو نجر كسرح تخلل خنتاتي في التاريخ مالتي السوت رايدي كونه جنا حنت عباي نجر الله زي انت بزعباتي بعد برقدنا حمدو sorry about that no بعد برقدنا حمدو ما يدلي كايو تبوك يركا قلصلنا في لايتا ارستيا أقداسنا سلازلوا زع جيل أبيجيس كازلها أب جرمن كاب زي سفح ملك سلازنا بره أنت عينة رديت على لوم ساتم سكن فلد أسبلنا هو حجي إذا نديتي في عرستي مسرتاوي تكايداسي بتعمي أقداسي عرستي خمس ولد لها حجي انتايلو نحن حزب إيرترا فلطين أيلو حدش يكون حزب إيرترا أنا كاب سمانيتات مجمرة ليت سبعاتات نبانا خمس خلو حزب إيرترا قلتيفو مستنا جيرمان سوسايتي تتنبيرو أكال نايت حبرة السب أكال نايت هاجر كوينو اتنا جيرمان إيرتراوي
ኣካይዳ ኣብ ጀርመን ኣብነታዊ ኢልዎ ሕጂ ንዓና እዚ ኩሉ ድመፅእ ዝነበረ ብብዙሕ ነገር ክትሪኦ ትኽእል ኢኻ ግን ብጣዕሚ ቀሲርና ዝረኣናዮ መቸም ጥፍኣቶም ኣይተኣማመኑሉን እንዲ ኣጀንዳ ሒዞሞ ዝነበሩ ኣጀንዳ እንዲ ሕጂ ግን ኢሉካ እዚ ንኤርትራ ንጀርመን መፂኡ ዘሎ ኤርትራዊ ሕጂ ድሕሪ after 2006 after 2007 ደበለ ማለት እዩ ቀዳይ ነገር ኩሉ ኤርትራዊ ይኮነን ኢልዎ ኩሉ ኤርትራዊ ኣይኮነን ደቂ ሲርያ ደቂ ኣፍጋኒስታን ደቂ ጋና ደቂ ዝተፈላለዩ ቦታታት ካብ ኣፍሪቃ ካብ ኢትዮጵያ ካብ ትግራይ ኣሎ ኢሉ ካቶም ኤርትራውያን ቁጥሮም ውሕድ እዩ ንፈልጦ ኢና ሃይሉ ሕጂ ንሱ ጥራይ ግን ኣይኮነን ኢልዎ እቶም ኣብኡ ዘለዉ ኤርትራውያን ብብዙሕ ትራማ ማለት ሃስያታት ናይ ሓንጎል ሃስያ ስምዒታዊ ሃስያ ዝተፈላለዩ ሃስያታት ወሪድዎም እቲ ሃስያ ኣብ ውሽጦም ስምብራት ትገበረ ነቲ ህይወቶም ብሕማቅ ፀሊዎም ኣብ ብዙሕ ሕማቅ ደኣትዉ ዘለዉ ሕጊ ደይክተሉ ቫዮለንት ወይ ከዓ ብሓይሊ ዝኾነ ይኹን ነገር ክገብሩ ዝደልዩ ኣብ ዝተፈላለየ ብሕማቅ ኣብነት ዝረኣዩ ሰባት እዚኣቶም ስለ ዝኾኑ ምስቲ ናይ ቀደም ዝነበረ ኤርትራዊ ድመሳሰል ኣይኮነ እዩ እቲ ሓፈሻዊ ስእሊ ነቲ ናቶም ኤርትራዊ ረኣያ ነዚ ከዓ እዚ ኣነ ፅሒፈዮ ዘለኹ እዚ ኩሉ ኤርትራዊ ኣገዳስነት ናይዚ ፅሑፋት ንክነግረኩም ማለት እዩ እዚ ሕጂ ኣነ ምስኡ ዝራኸቦ ዘለኹ ርክባት ከይደ ኣብ ጀርመን ምስቲ ህዝቢ ጀርመን ምርድዳእ ክገብር ዝኽእለሉ ኩነታት መሰረት ፈጢረ ማለት እዩ ሕጂ እንታይ ዝኸውን ዘሎ ዝያዳ ሓና ጠጠው ከብላ ሳሰይቲ ኣገዳሲት ነጥቢ ምስ ናይ ኣሜሪካ እዩ ነይሩ ብዛዕባ እዛ ናይ ጀርመን ኣብዚኣ ጠጠው ከብላ ሕጂ እንታይ እዩ እቲ ዝያዳ ኩሉ ንዓይ ደስ ዝብለኒ ዘሎ እንታይ እዩ ኣማኑኤል ንብዙሓት ሰባት እውን መሃሪ ዝኾነ ኣማኑኤል is not a politician ፖለቲከኛ ኣይኮነን ግን እቲ ንስኻ ትሰርሖ ዘለኻ ስራሕ ግን ልዑል ኣገዳስነት ዘለዎ እዩ ፖለቲካ ንኤርትራ ድማ ኣብ ምስሊ ናይ ኤርትራ ንቕድሚት ንምስራሕ ልዕሊ ኩሉ ድማ ንሕና ክንሪዮ ንደሊ ኣብ ኤርትራ ዘለዎ ኣምባሳደራት ወይ እውን እቶም ዲፕሎማስኛታት ንኤርትራ እንታይ ዓይነት ስራሕ እዮም ሰርሑላ ዘለዉ ኣብ ልዕሊ ኤርትራውያን ከ እንታይ ዓይነት ስእሊ ኣለዎም ንሕና ንነብረሉ ዘለና ዓድታት ምስልናትና ብጋዜጣ ብገለ መለ ስለ ንሪዮ ዘለና ብኣበርክቶናትና እውን ስለ ንሪዮ ዘለና ድሓን እትን ክትብሎ ትኽእል ኢኻ ኣብዚ ዝሓለፈ ዓመታት ዝነበረ እውን ገሊፅካ ነርካ እቶም ናይ ኤርትራ ሚሽንስ ወይ ከዓ እቶም ዲፕሎማቲክ ሚሽን ኣብ ኤርትራ ዘሎ ግን ብዛዕባ ኤርትራ እንታይ ዓይነት ርዲት ኣለዎ ብዛዕባ ኤርትራውያን ኣብ ዲያስፖራ ዘሎ እንታይ ዓይነት ርዲት ኣለዎ ምስቲ ኣብ ኤርትራ ዝሪዮ ዘሎ ካብ ኩሉ ድማ ዲፕሎማሲ ካብቲ ኤምባሲ ክታቱ ከለካ እዩ ስፍሓት ናይቲ ኤምባሲ ብዝሒ ስታፍ ናይቲ ኤምባሲ ብመለክዒ ጌርካ ኢኻ ናይተን ክልተ ሃገራት ዝምድናታት እውን ዝልካዕ እዮም ዝብሉ ስለዚ ኤቭሪቲንግ ኣብቲ ናይ ኤምባሲ ዝገብርዎ ነገራት ነቲ ሪሌሽንሽፕ ከማን ወሳኒ እዩ ስለዚ ኣነ ከም ሓደ ኣብ ኤርትራ ከይከት ክነዊሕ ዝገበርኩ ብዙሓቱን ከማይ ኣለዉ ወላ እውን እንተኸይዶም ከምዚ ናትካ ኣክሰስ ስለዘይብሎም በቲ ንስኻ ትሪኦም ዘለኻን ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎም ከም ሃገር ከም ህዝቢ ዲፕሎማሲ ተሃገር ንሶም ዝውክልዋ ዘለዋ ሃገር ምስ ኤርትራ ክትገብሮ ትደሊ ዝምድና ዝገለጹልካ ቁርብ ኣውታት ክተብርሃልና ደስ ብለና ምክንያቱ እዚ ነገራት እዚ ካብ ካልእ እውን ብቐረባ ክንረኽቦ ስለዘይንኽእል ስለዚ ናብ ናይ ቱርኪ ከይድካ ነርካ ናይ ቻይና ከይድካ ነርካ ናይ ጀርመን ከይድካ ነርካ ናይ ኣሜሪካ ከይድካ ነርካ ናይዞም ዩኤን ኤጀንሲስ እውን ከይድካ ነርካ ኩላቶም ግን ብድምር ንኤርትራ ዝፀልዋ ሓይልታት እዮም እዚኦም ኣካል ናይ ማሕበረሰብ ዓለም እውን ስለዝኾነ ስለዚ ናትካ ኢምፕሬሽንስ ምስ ሕጂ ዘለናዮ መድረኽ ኤርትራሲ ከመይ ዓይነት ተቐባልነት ኣለዋ ወይ እንታይ ዓይነት ኣስተዋፅኦ ይገብሩ ኣለዉ እዞም ሰባት እዚኣቶም ኣብ ውሽጢ ኤርትራ ኮይኖም እስከ ንገረና ናይቲ ረጂም ቸንጅ ድዩ ወይስ ሓድሽ መድረኽ ንምፍጣር እዮም ዝሰርሑ ዘለዉ እወ ምስቶም ካልኦት ትብሎም ዘለካ ተራኺበ እንደ ግን ምስቶም ኣፀቢቐ ግዜ ደሕለፍ ኩሎም ኣገደስቲ ዝበልክዎም ናይ ኣሜሪካ ናይ ቻይና ናይ ጀርመን እዮም ንሳቶም ካቶም ቀንዲ ዘገድሱና ስለ ዝኾኑ እቶም ካልኦት ድሓን ከም ኣብነት ክንጥቀመሎም ንኽእል ኣብኦም ፎከስ ጌርካ እንተሂብካና ደስ ይብለኒ እቲ ናይ ኣሜሪካ ኣብየ ፎካስ ዝገብር ዘለዎ ተራኺበኒ ምስኦም ኩሎም እቲ ሓንቲ ነገር ኮመን እንታይ ኣላ ኩሎም ምስ ኤርትራ ክረኽብዎ ክገብርዎ ዝደልይዎ ርክብ
ቀሊል ኣይኮነን ኤርትራ ረኣዮም ርከብ ድሌቶም ቀሊል ኣይኮነን ሓንቲ ነገር ግን ኤርትራ ንዕኦም ከምዚ ብዙሕ ዘይፈልጥዎ ነገራት ኣሎ ምስጢር እያ ነቲ መንግስቲ ነቲ ናቱ ካይዳ ነቲ ናቱ ገለ ብዙሕ ክስታይ ይገብሮም ምክንያቱ ንሕና ብዙሕ ስለ ዘይንዛረብ ኣይፈልጥዎን እዮም ሕጂ እቲ ጂኦፖለቲካል ስእልታት ምስኣቶም ኮፍ ኢልካ ክትቦም ከለካ እቲ ናትና መፃፃእ እቲ ናትና ኣሰራርሓ ቁርብ መስኮት ክትከፍተሎም ከለካ ኣገዳሲ እዩ ግን ሕጂ ተመይዝና ብዛ ናይ ጀርመን ክሳብ ክንገብር ክንዛረብ እንድሕር ኮይና ክውስኸልካ ሓንቲ ንእሽተይ ምስ ብሃገር ደረጃ ንምንታይ እቲ ሳንክሽን ንምንታይ ጀርመን ናቱ ካምፓኒ ሳብ ዘይመፅእ ንምንታይ ጀርመን እቲ ናቱ ፅልዋ ብደንብ ገይሩ ዘይጥቀመሉ ኣብ ኢሮፕያን ዩኒየን ንምንታይ ነቲ ዕድላቱ ዘይጥቀመሉ ኣብ ነተን ኢሮፕያን ዩኒየን ካንትሪስ ኣምፂኡ ምስ ኣፍሪቃ ዘለዎ ርክባት ንከመዓራሪ እዚ ሓደ ካብቲ ኣርእስቲ ዘለዓልኩሉ እዩ ነይሩ ሕጂ ዳሕራይ ካብ ኩሉ ኣብዚ ግዜ እዚ እዚ ባዕሊ ዘለዓልኩ እንታይ ዝበሃል ኣርእስቲ እዩ ጀርመን እቲ ዝነበራ ርክብ ምስ ራሻ ኢኮኖሚካዊ ርክባት ማለት እዩ ኩሉ እቲ ናቶም ሪሶርስስ ካብ ራሻ ይመፅእ ነይሩ ብሕሱር ሕጂ ግን ምስ ራሻ ዲካፕል ምስ ገበሩ ካብ ሕጂ ንንዮ እቲ ናቶም ዝገብርዎ ዘለው ኩሉ እቲ ንሳቶም ዝገዝእዎ ዘለው ኤነርጂ በሎም ጋዝ በሎ ገለ ኩሉ ካብ ኣሜሪካ ዝገዝእዎ ዘለው ብዕፅፎ ዋጋ ሕጂ ኣብቲ ኣፍሪቃ ከዓ ዓብዪ ዕድላት እያ ትኸፍተሎም ንመጀመርያ ግዜ ብደንቢ ገይሮም ምስ ኣፍሪቃ ፓርትነር ገይሮም ክሰርሕሉ ዝኽእሉ ነዚ ከዓ ኤርትራ ጌት ወይ ከዓ መእተዊት ናብቲ ኩሉ ከባቢታት እያ ማለት እዩ ስለዚ ንምንታይ ኹም ነዚ ዕድላት እዚ ዘይትርእይዎ ዘለኹም ዘይትሰርሕሉ ዘለኹም ዘይትጥቀምሉ ዘለኹም ኢለ ከም ሕቶ መጠን ኣውሪዶ ኣሎ ማለት እዩ ሕጂ እቲ ናቱ እንታይ ዝበልካ እቲ ናቱ መልሲ ብቐሊሉ ንሕና ምስ ኤርትራ ክንሰርሕ ንደሊ ኢና ብዙሓት ካምፓኒ ናይ ጀርመን ኣብ ኤርትራ መፅኦም ኢንቨስት ክገብሩ ደልዮም ኢንቨስት ክሰርሑ ክኽእሉ እዮም ግን under the current climate ወይ ከዓ በዚ ዘሎ ሃዋሁ ንሕና ቆልዓ ሓንቲ ክንገብር ኣይንኽእልና ምክንያቱ ኣሜሪካ ሳንክሽን ስጋብ ዘሎ ናይ ኣሜሪካ ሳንክሽን ኣብ ልዕሊ ኤርትራ ስጋብ ዘሎ ንሕና ዋላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልና ምክንያቱ እቶም ኢንቨስተርስ ይፈርሑ እዮም ገንዘቦም ከይከስሩ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ይኹን ምስ ሳንክሽን ዝተተሓሓዘ ሃገር የፍርሖም እዩ ሕጂ ብቐዳምነት እቲ ናይ ሳንክሽን ጉዳይ ክኸደልና ንደሊ ኢና ከምኡ ክብል ከሎ ንምንታይ ኹም ስኻትኩም ናይ ገዛ ርስኹም ኢንዲፐንደንት መገዲ ክትገብሩ ዘይትፍቱን ሕጂ ኣሜሪካ ናይ ገዛ ርሳ ስራሕ ትሰርሕ ዘላ ትርእይዎ ኣለኹም ምስ ቻይና ዘለኩም ርክብ ምስ ራሻ ዘለኩም ርክብ ኩሉ ተቋሪፁ ኣሜሪካ ግን ዳይሬክትሊ ምስ ራሻ ርክባ ተዓራሪ ትደሊ ኣላ ምስ ቻይና እውን ርክባ ንሕና ተዓራርያ ንስኻትኩም ንበይኖም ኢኹም ክስላይ ትገብሩ ዘለኹም ክትፈለዩ ትኽእሉ ንስኻትኩም ከዓ ናይ ኢንቨስትመንት ስምምዕን ነዊሕ ዓመት ዝሰራሕኩምሉ ብሓንሳብ ትሰርሑ ነርኩም ሕጂ ግን ኣቋሪፅኩሞ ምስ ቻይና ዲካፕል ትገብሩ ኣለኹም ምስ ኣፍሪቃ ትሰርሑን ኢኹም ምስ ራሻ ከምኡ ኮንኩም ስለዚ ንስኻትኩም ኢኹም ናይ ባሓቂ ትውፅዑ ዘለኹም ንምንታይ ኢኹም ናባና ፍሪ ዘይትገብሩ ከምኡ ክብሎ ከለኹ ኣብ ሓንጎሉ ሓሳብ እየ ትወሉ ዘለኹ ማለት እዩ ሓሳብ ከምዚ ክግበር ይከኣል እንድዩ ንምንታይ ኢኹም ንዕኡ ፕረስ ዘይትገብሩ ሕጂ ንሱ ኣነ እዚ እየ ዝሰርሕ ዘለኹ እተን ካምፓኒታት ናትና ክመፃ የደልያ ንኤርትራ ግን እዚ ስለ ዘሰክፈን ክስታይ ገብራ ኣለዋ ይድብል ዘለዎ ንሱ anyway ብሓፈሽኡ እቲ ናይ ጀርመን ኣረኣእያ እቲ ናይ ጀርመን ሽግራት እንታይ ከም ዝመስል የረዳእካ ማለት እዩ መረዳእታ ይህበካ ማለት እዩ ብሓፈሽኡ ብሪልያንት ናይ ባሓቂ ፅቡቕ ኣማኑኤል ማለት ኣብ ስራሕ እዩ እታ ኣገዳሲት ሕቶ ኣብዚኣ ግን ኣብ ቅድሚ ናብቲ ካልእ ኣርእስቲ ናብ ናይ ኣሜሪካ ዲፕሎማሲ ቅድሚ ምስጋርና ናይ ኣሜሪካ ምስ ናይ ኣሜሪካ ኣብ ኤርትራ ዝገበርካዮ ናብ ደገ ዝገበርካዮ ብሓደ ተሓይዞ ክሪአ ኣብ ኣሜሪካ ዝገበርካዮ ናብ ኤርትራ ዝገበርካዮ ብሓደ ጌርና ክንሪኦ ኢና ኣብዚኣ ሓንቲ ንእግረ መንገድኻ ክትገልፃ ደልየ ዘለኹ እዚ ኩሉ ፊድባክ ዝረኸብካዮ ሓበሬታ ኣብ ናይ ቻይና ከይድካ ናይ ኣሜሪካ ከይድካ ከምኡውን ምስ ካልኦት ኣብ ትራኸበሉ ዝነበርካ ትረኽቦ ዝነበርካ ፊድባክ ምስ ኣቶ ምስ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ሃገር ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ኦፕን ዲስካስ ክትገብረ ክኢልካ ዶ ኤርትራ ነቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኩነታት ከም ብሓድሽ ምዝ ሕጂ ኣቲና ዘለና መድረኽ ብምርኣይ ሪኢንጌጅ ወይ እውን ከም ብሓድሽ ነቲ ቻነል ኦፍ ኮሚኒኬሽን ኢምፕሩቭ ክትገብረ ደለዳ ወይ ነቲ ንኣብነት ናይ ጀርመን ዝብላካ ዘሎ ወይ ናይ ካልኦት ዝብሉካ ዝነበሩ ፊድባክ ምስ
ምስና ኤርትራ መንግስቲ ተማያይጥ ካልዶ did you give them because sometimes also አመንጎም ዘሎ መንግስቲ ኤርትራ ስለምታይ ካቦም ብጥብቅ ዘይሰርሐሎ ምክንያቱ ትማሊ መብዛሕቶም ሬጂም ቼንጅ ናቱ ፋሲሊቴት ዝገብሩ ዝነበሩ እዮም ስለዚ I mean negotiating confrontation ዝገብሩሉ ዘለው sanctions ዝገብሩሉ ዘለው ኩሉ ፕላን ዝገብሩ ዘለው ስለዝኾነ እቲ ፎርማሊቲ ንመን ከተግብር ኢላ ውሽጢ ዓዱ ይትዎም አለበት ስራሖም ካንታይ ምዃነ ይፈልጥ እዩ ስለዚ አከምዚ ወላት መንግስቲ እውን ሪዘርቬሽን ከም ዘሎ ፍሉት እዩ ግን ንስኻ ነቲ ዝረኸብ ከይርክባትሲ ምሳት ምስ ፎሬን አፌርስ ናይ ኤርትራ ተዘራሪብ ካልዶ ወይ ዝኾነ እንታይ ድሕሪት መዛዘመናትካስ እንታይ ኤክስቼንጅ ጌርካ ምስ መንግስቲ ኤርትራ ማለት እዩ well እቲ ዋና ነገር እቲ ርድኢት ሕጂ ንስኻ ትገልጾ ዘለኻ ዓይነት ርድኢት ቁኑዕ ርድኢት ኣይኮነን እቶም ኣብ ውሽጢ ኤርትራ ዘለው ናይ ኤምባሲ ሪፕሬዘንታቲቭስ ምስ መንግስቲ ምስቲ ኣብኡ ዘሎ ፎሬን ሚኒስትሪ ብጣዕሚ ፅቡቅ ርክብ ዘለዎም ነቲ ኩነታት እውን ኣፀቢቖም ዝርድእዎ ግን እቲ መምርሒ ብሃገር ደረጃ ድመፅእ ስለዝኾነ እቲ መንግስቲ ምስኣቶም ፅቡቅ ገይሩ ነቲ ነገር ንምትዕርራይ ብተቐፃፃሊ ንዓኣቶም ኢንጌጅ ዝገብረሉ ዝሰርሓሉ ኩነታት እዩ ዝፈጥር ሕጂ ንሳቶም ከዓ ብቐሊሉ ዝረኣዩ ነገር ኣይኮነን ምክንያቱ መሳርሒ እዮም ሕጂ ኣነ ብኡ መፅእ ክዛረብ ከለኹ ወይ ምስኣቶም ክስራሕ ክገብር ከለኹ መደራዕታ ወይ ከዓ መወሳኺ ናይቲ ንሳቶም ዝገብርዎ ዲፕሎማሲ ምክንያቱ ንሕና ኣብ ደገ ንሰርሖ ዲፕሎማሲ ካብቲ ምስ ሃገር ተታሒዙ ዝኸይድ ስለዝኾነ ኩሉ ግዜ ንሱ ምፈልጦ ስለዝኾነ ይርዳእና ስለዝኾነ ኣብ ውሽጢ ሃገር እንታይ ግበር ምስ ኩለን ዝተፈላለየ ሃገራት እንታይ ክግበር ከም ዘለዎ ይርዳእና ስለዝኾነ ምስኡ እንዳተናበብካ እዩ ዝስራሕ ኩሉ ግዜ ኣብ ደገ ይኹን ኣብ ውሽጢ ስለዚ እቲ ርድኢታት ናይ ፓብሊክ ዲፕሎማሲ ናይ ኤርትራዊ ኣብ ደገ ዘሎ ይኹን ምስቲ ብሃገር ዘሎ ቅዳም ምፍልላጥ ኣሎ ምርድዳእ ኣሎ ሕጂ ከምኡ ስለዝኾነ እቲ ምትሕብባሩን ብቐሊሉ እዩ ዝመፅእ ኣነኻ ኩሉ እቲ ትገብሮ ስራሕ ዋላ ምስቲ ፎሬን ሚኒስትሪ ይኹን ዋላ ምስቲ ውድብ ይኹን ዋላ ምስቲ ኤምባሲ ዘሎ ዋሽንግተን ዲሲ ንነዊሕ ዓመታት ግዜይ ብዙሕ ስርሐይ ዓቕመይ ከይቆጠብኩ ክሰርሕ ስለ ዝፀናሕኩ ርድኢት ኣለዎም ይፅሕፍ ከዓ ስለዝኾንኩ ትፅሕፎ ከዓ ፓብሊክ እዩ ህዝባዊ እዩ ማንም ሰብ ዝርዮ እቲ ናተይ ርድኢት ወይ ከዓ እቲ ናተይ ኣገልግሎት እንታይ ከም ምዃኑ ኣነ ፂሮም ፈልጥዎ እዮም ዕላማታተይ እውን እንታይ ከም ምዃኑ ስለ ዝፈልጥዎ ምስኣቶም ክዘራረብ ከለኹሲ ኣብ ሓደ ፅቡቅ ርድኢታት ኣሎ ስለዚ ንሳቶም ኣክሰስ ክውን ከለዎ ግዜኦም ከጥፉ ይኮነን ምርድዳእ ንምፍጣር እዩ ሕጂ ኣነ ከዓ ክኸይድ ከለኹ ዕላማይ እንታይ ከም ምዃኑ የነፅረሎም ምስ ወዳእኩ ከዓ እቲ ዝተዛረብክዎ ዝርርባት ምስ ኣሜሪካ ይኹን ምስ ቻይና ይኹን ምስ ኩሉ እቲ ናተይ ርድኢታት ነቲ ናተይ ፐርስፔክቲቭ ወይ ከዓ ነቲ ናተይ ዝረኸብክዎ ኢንፎርሜሽን ምስኣቶም ክካፈል ብዝለዓለ ደረጃ ኣገዳሲ ዝኾነ ምክንያቱ ንዓና ዓብ ስእሊ ክበና ስለዝኽእል ክጠቕመና ስለዝኽእል ትቐንዲ ነገር ከዓ እቲ ናትና ዕላማ ናይ ሃገራዊ ዕላማ ምስፍሕፋሕ እዩ ማንም ግለሰብ ይኹን ከምኡ ማሕበር ይኹን ፓብሊክ ዲፕሎማሲ ይኹን ትውድብ ይኹን ኩሉ ትቐንዲ ዕላማ ሃገር እዩ ሕጂ እቲ ሃገር ከዓ ኣብ ዓለም ብኸመይ ገይሩ እቲ ናቱ ቁኑዕ ምስሊ ኣብ ዓለም ክፍለጥ እቲ ናቱ ተረኽትታት ብደንቢ ገይሩ ንክግለፅ ኩሉ ኤርትራዊ ክሰርሕ ኣለዎ ንከምኡ ንዝገብር ሰብ ብፍላይ ከዓ ብቆልዑ እሞ ከምዚ ኣነ ዝገብሮ ዘለኹ ብዝለዓለ ደረጃ ክብል ከለኹ ምስ ኣምባሳደራት ክትራኸብ ከለኻ ምስ ገለ ንዓቶም ክትገልፀሎም ክትገል ከለኻ ቀሊል ጌርካ ዝረአይ ነገር ኣይኮነን እቲ ናይ ቀዳይ ነገር ሓደ ኢንዲቪጁዋል ሰብ ኢሉ ወስዶ ዘሎ እቲ ኢኒሽቲቭ ወይ ከዓ ግለሰብ ኢሉ ወስዶ ዘሎ ተበግሶታት ብድሕሪኡ ግን እቲ ውፅኢታትካ ፅቡቅ ክኾን ስለዝኽእል ናበይ ይምራሕ ከም ዘለዎ ንሳቶም ክከታተልዎ ክድግፍዎ ሓደ ካብቲ ናቶም ስራሕ ስለዝኾነ ይድግፎም እዩ ዘለኹ ስለዚ ኩሉ እቲ ኣነ ዝገብሮ ዘለኹ ነገራት ኣባብ ቦርድ ወይ ከዓ ብዘይ ጥርጥር ምስ ኩሉ ኦፐንሊ ወይ ከዓ ብክፉት እንዳዕለልኩ እንዳተዛረብኩ እንዳተራዳእኩ
رديتات هيون اندابرت عكو دخل لخنتات يتقبل سلازي بخام يغستايد قبل سلازي تي كل تي انا دولك هذا له نتي زملكت اكل بزل على درجه بزرزر يقص لهم مالتي perfect I mean زيا ساعه انا دليا زنبركو ناي next topic ناتنا بزعبا امباس ديغان امريكا خاص لزي مس امريكا اب امريكا نو حمتا تقميت كاب دبلوماسي ناي هاجر امريكا مغنياتو ابناي دبلوماسي ناي امريكا ون public diplomacy ابي قد زلكايو امريكا مالت فاندامنتالي مصحف كاوم زعبويو من البات امريكا بناتو مزراربا الربت ني حدا سب بشمن تصويع كايو ابزي حجي صرف غينت سلاز سمع امبر امريكا تاريخهم يخانجير كايوم ميبي حجي لو مزلو امباسادر نايرت ابتي امباسنا امريكا بيرترا زلات تكون دونالد ترامب يكون قالمله personal responsibility دوس دوي يكون مخنياتو قدميام زنبر ادمنستريشن سغبر ويو سلازي نسخه نت تاريخ سلاز حفكا نت تاريخ سلاز نغركا نتي historical injustice تاريخاو زي فتحي اب ايرترا زغاتمه نعو اذكيركا نعو مركوس غيركا كابزن ابي كنكيد نخل ابزبل سلاتسرع زلغا منالبات صرفونا يكون ويون نغفيتاونا يكون نتزنبره صبو غيركا خطبرهالهم زلغا من مولاك مخ عينت قرطوي لك ويتبلت مسمس بالفتم ستبكلت من مولاك مخي عينت مع رأفال وزملت كوتشاف نبجاف خفطم زيت تنتفلت قارصو ششاكي بانديراي مامي تايت بغتي فناتيتين بعقلي على كحناي لناخي كما هارانو تايتي بانديراي تتمتمني أصحيتا ورخي دفني تاقشكو نشع عند قالي ناربخي يبلني ولي مسمس بالفتم ستبكلت من مولاك مخي عينت مع رأفال وزملت كوتشاف نبجاف خفطم زيت تنتفلت بانديراي وعتين ديخي يترقالو ميداخي كنقويولينا دكخي قارصو ششاكي مامي تاي بانديراي مكرتي فناتيتين بعقلي على كحناي لناخي كما هارانو تايتي بانديراي تتمتمني أصحيتا ورخي دفني تاقشكو نشع عند قالي ناربخي يبلني ولي مامي تاي تتمتمني